الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام را، كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور، إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. الله الذي له ما في السماوات وما في الأرض وويل للكافرين من عذاب شديد. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد. زما عزت مندو حاضرینو، دخلا احسان او فضل دے چنن دتاسوینم پدا سے اسارا کے حقیقت کے دخلائے رحمتن ڈھیر دی اور بے حساب دی. ہر زمانہ کے چومل تگیشی او خوش شی نہ دخلائے رحمت تقاضا اوشی پامل باران رحمت ہو رہی دے چار چا پیرا نہ ورے دراشی اغوریا دی کہ اللہ بوا جی اغمل سیرات کی باران پہ ہو رہی دا دخلائے رحمت تے دا کرنے کے عالم پہ را کرے دا رحمت کی داریں گے درحمت اور بارانی بل دے چکل عمل خوشی آگے کے اللہ معرفت ختم شی دخلائے پہ جندر آگے کے مخلوقات برگشتے شی رب العزت نہ دخلائے رحمت تک آزاد آئی چدو نیکانو بندیانو یو جماعت پیدا کی او عمل تیرا ولی بلاد عرب خوشیو او داغین اللہ ارشیو مکی معظمے کہ اللہ رحمت پیدا کر اگے خلق کو قبول نہ کر اگر رحمت غرس کے اغور یز جناب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم او داغم اور گرو اگر باران در رحمت غرس کے شو د مدینے پخار بانے پرے ہوتا د مدینے خوش بیابان اگر ناپو خلقو داغے باران نہ فائدہ واغستہ اوغی دنیا مقتدا کر دے دو دارنگ دا انبیاء جماعتنا دنیا تبارات لو اگر خوش ملکوں میں سراب کول وریاز پا حقیقت کے تو روی گرگرم پکیوی خدا آگے مطلب دیر مفید بھی باران پکیوی ملک سے راب کی دا ملک امدا سے ہو چدے ملک کے دخرائے نمنو او دا ملک خوش ہو نو اللہ دا کابل نا دا رحمت کے غلوس کے روچت کو دا بلا دا چدا آگئی مصیبتوں نا تکلیفوں نے دی دا مہاجرین و مجاہدین پا شکر لی اور دا رحمت تقاضا دا چدا ملک سے راب کوم دے ملک کرا لے او دے ملک کے اگئی درسونا قائم کرو دے ملکون الکان راضی معشومان راضی قرآن تے نظر کئی نو زمین دے پار خدا رحمت دے او دے اسلام دے پارا میرا رحمت ہو دے خدای قدیم دے دیر زمانے نا پا سبب دے عیش و عشرت تے خلقوں نا رکشو ہو او پا خفل دنیا کے اگئی دن نشیو نو رب العزت تقاضاد رحمت داوا جزے و مخلوق پیدا کوم بیا لکسن کے اصحاب دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا کرو بیا و جماعت پیدا کوم او داغی دا بیا دا دین نشو نما و تازگی اخلم اگئی پا صورت تا مجاہدین و مجاہدین و دیمن کراو خوردون او اگئی کے جذبہ و آچولا چاگا دا عبدیت دا بندگیرہ صحیح جذبہ شکمہ دا
لکسنگ کی او عاشق پخول معشوقے مال دورت قربانی نو دارنگ خلق پیدا کرو چہ دا اللہ پا نم دا اللہ پا دین اغیف پل مال دولت او زانون او اولاد قربان کی دائد رحمت تقاضی دی او ہر زمانے کے اداکار کرے مکہ او خوش ملکو او دا اللہ معرفت نایر شیو نیکان بندیان دا غی مجسمی جوڑی کرے او دائی عقیدہ چہ دے کی روح راضی دے کی روح راضی دے دمگا امداد کی دا خالق او دا مخلوق دا اللہ او دا مخلوق فرق ختم شو یا اللہ بالکل معطل کرو چخرائے سوگ دے تنکریو عرشے چاوے دا ذمہ دار دی چاوے اللہ علیہ برخی اور کری دے خدای تو چاوے دا قطبان دی چاوے دا دے ملک دی خدای عرشیو حتی که دخانہ کعبے دن نا دے سوش پہ تو مجسمے دنکان بندیان پرتیوے دادا حضرت اسماعیل مجسموا دا شکلو دیکھ دا غروح راجی اور دادا ابراہیم علیہ السلام مجسموا دیکھ دا ابراہیم روح راجی دارنگی نور انبیاء علیہ السلام او عرب پا وقت عاجت کے اغیط براتلہ و سر بکتا کو دا خالق و مخلوق سے امتیاز نو او سفر کے نو دا فرق دا خلق و نرکشو اللہ مکہ کے دا رحمت و نمونہ بصورت تا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا کرا آگے پیغمبر تقریر عرب تا شروع کر ربے تقریر حضرت چی کرو عرب راغون کریو اور تیویلیو تاس راغون شئی تاس تیو کلمہ وام کتاس آگا کلمہ وما نلا نتم لکون بیال عجم و تدین لکون بیال عرب کتاسو خبر زماو منلا نو پا سبب دا منلو داغی خبره تم لکون بیال عجم طول عجم بستاسو دا ملکیت تلان دراشی تاسو دا عجم و مالکان شئی و تدینو لکن به حل عرب او کتاسو خبر او منلا نو عرب با طول ستاسو گردن کی دی خلق آریان شئی چا لیسا خبره کئی دا یونو خبره و او دا عرب رو رشی و عرب پا دیر تشویش کی شو دیر شوق کی شو چا خبر اوکا نبی علیہ السلام ارتوی قولو لا الہ الا اللہ دعوائی چی دا عاجت سرکولو علیو اللہ لے عرب پا دیر غصہ شو ورتوی نا دا تا دیر غلط ہوئے او تا زمن دا اگا مددگارانو بیزتی اکڑا تا صبو آلیہتنا یا محمدو تا خدا غیب بیزتی اکڑا خدای اغیر اختیارات اور کری دی او اغیر ذمہ دار دی نبی علیہ السلام میں نا خدای اغیر درجے ور کئی جنت ور کئی خدای پا اغیر رحم و کرم کئی او دا اغیر تابدار باندے رحم کرم کئی او اغیر تا چیو سرے بدوئی اغا اللہ دشمن دے او اغا اللہ تا اعلان دے جنگو کر نیکان و بندیان اللہ خدای درجے ور کری دی نیکان و بندیان اللہ عزت و احترام ور کرے دے او دا غی تابدار و باندے رحمت کی او دا غی دشمنان بدخوا چی سوک دا غی بدوائی نو آغی تا اللہ عذاب ور کئی و خدای توب انہیں ور کرے دا خدای توب ادا بندگی توب فرق دے بندہ دے توائی چی اگر پاسپاب اکار کئی خوڑو لے اخلو پیدا کرے دا نیول لے لاس پیدا کری دی تو لے اخپے پیدا کری دی کتول استر کے پیدا کری دی اور ای دول غگونو پیدا کری دی ایو داس ذات ستے کیا غا بغیر داس پابو داس سکی نا پا غگونو آوری نا استر کی دی چوی نی بلکہ عرص ہوئی نی او بندیان پاس پابو کار کئی لیکن کار کئی کار نشی سر کولے یو تعاون دے یو کار سر کول دی امداد یو بل سر لاس کولی شی بندیان لیکن کار سر کول دا لالا کار دے ڈاکٹر دارو اور کولی شی وہ شفا دا غلاس کی نشتے مالدار دولت من دولت در کولی شی وہ فتح و نصرت دا غلاس کی نشتے رے فتح و نصرت دا لالاس کی رے دارنگی مخلوقات یو بل لٹو پک وسری اور کولی شی
تعاون کو رشی، لیکن حاجت سر کو دادا اللہ کار دے دا چار اختیار نہیں اور کری. او بندیان چکار کئی پر اسباب ہو کئی بالا دا اسباب نہ کار نش کو لے بندیان چکو جینی گنی واؤ بوری نشے ہو رہے دے اور چستر گنی گنی بو گنی نشی لی دے اور چلاسی نی گنی بنی ہوئی نشی نہیں ہوئے بندیان پر اسباب ہو کار کئی اور پدے باندھے اللہ دا قرآن کریم شپگا تیا سورتوں نے نازل کری دی چ مخلوق توایا چ مخلوق پا اسباب کار کئی دا اسباب نہ بالا کار دکوم کہ موجودہ سرگندوم ناشنا نظما کار دے موجودہ مرتض کوئی چ پیغمبر داغے دا ظاہر نہ عاجز دے داریں گے کرامت سرگندوم نز سرگندوم دولی پہ اختیار کی نشتے دے دا زما اختیارات کی او شون دی داغے کل دے حضرت موسیٰ علیہ السلام نہ سرگند کم امساو غزی مارشی او کل دے ابراہیم علیہ السلام نے سرگند کم اور کی پریوزی اغا پہ گلزار کم او کل دی یونس نے سرگند کم دریاب کی ڈوب دے مہی خوڑ لے دے او جماعت چگا کرا نما بار رہو غردو او کل دی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دلہ سے سرگند کم چی اشاراؤں کی نصف و محضب بیلکم لیکن داغے اختیار کی نشتے رہے داغے کی خالق ہمیں خالق دا بندیان اختیار کی نشتے دا خبرہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیش کرے وا دیار لسکارے پدے تقریر کرے ہو او دا یا مسرہ و دا لا الہ الا اللہ دا الہ دا خالق خالق پیدا کون کی توائی دا طول عرب منل چی خالق یا دے وَلَئِن سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ اللَّهُ کدی نے تپوس کے کہ چار آسمان عزم کا پیدا کری وہی اللہ دان جدئی نے تپوس کے دارا بنا من یدبر السماوات والارض آسمان عزم کی تدبیر سو کئی وہی اللہ لیکن کدا ہوتا ہے کہ حاجت سکھ سر کئی وہ یو نے گن لی اجعل الالہ الہ واحد ان ھذا لشیء عجاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہی حاجت روا یکی ہو دے الہ حاجت سرکول والا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حاجت سرکول مطلب کا رسول نصرت و فتح اور کول دائے ذمہ دار دے دائے ناشنا خبر اوکرا انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون کل جنہی تے دعوی لشی چی ذمہ دار یو اللہ دے دینا اوری داریں گے عبادت تاغے اللہ پکار دے دے عبادت عین بے دال عربی دا او دے درے حرف دی عین بے دال اپا دے درے حرف کے درے معنی دی یو مانا یرا دے مانا غختل او درے مانا مینا دا درے والا دو قسم دی قرآن دو قسم کر دی یو مینا را دے نفس یو سرے مینا کئی خدے سرا مال سرا دولت سرا اولاد سرا دے تا مینا وائی دا نفس کہ جائز کی ندا بہتر ادا پلار سر مینا کے استاد سر کے نیک بندہ سر کے پیر سر کے پسائی طریقہ دا مینا دے تا مینا دا نفس وائی دا کی دے دا خیال یو مینا دا خدای توب دا کہ مینا پا دے عقیدہ کو مر سرا چہ زما حاجت ودے سر کئی اور زما ذمہ دار دے کل چہ دے را مدد کم ندے را رسی یو دی راغختل ایو دی را مدد کول پختو کے راغختل کے دیشی پا جوندی بندہ کے چی موجود بھی راوی غوارا ایو دی را مدد کول چیزا مصیبت تکلیف کے مبتلائم زما کار اوکا نو راغختل بندیان یو بل سر کولیشی اور را مدد کول دانشی کولے چی زما بیمار جوڑ کر راشا کاغا حاضر بھی اوکا غائب بھی دادا اللہ کار لے نو مینا دو قسم دا یو مینا دا دا نفس دا مخلوق سر روا دا که حلالو کی ایو مینا دا خدای توب دا دا خدای توب مینا مخلوق سر نو دا روا دا خدای توب مینا دا دا چه زمان یو رب شته چه کل از آغا تا فریادو کم ناغا زمان فریاد او ردیشی او کل ای چنا مدد کم نو را رسی قرآن کریم پر گنو ذہنی کی دا ذکر کرے رہے کہ بغیر زمانہ پر سکنشی را مدد کرے
او قرآن پدے فتوی لگولی یو فتوی ذکر کری دا چی نہایت گمراہ دے چی بغیر زمانہ بل چاہتا ہوئی را مدد چی یعنی زمان کار سر کے نہایت گمراہ دے اشپاکشتما چی پارا سلور مکر خواد صورت احقاف ومن اضلو ممن یدو من دون اللہ من لا یستجیب لہو سوک زیاد گمراہ دے دا چانا چرا مدد کئی آ چالا را چی قبلو نیشی کولی دو الہ یوم القیامہ وهم عن دعائهم غافلون هم دا عقل مند دا پار را دی بوتان ندی هن پکار کو بوتان مراد دے اداغ نیکان بندیان دا دی چغی ندی بے خبر دا رنجی دے چغی چاہی کافر رہ لے سورت رات گیار لسم سی پارا سوار لسم آیات ان اللذین تدعون من دون اللہ آغا کسان کتا سرا مدد کوئی دی کافر تا سے را مدد کوئی وما دعا الکافرین الا فی ضلال چکا دا کافر چی خدا پر خود ابل چاہتا ہوئی را مدد سے ندا مگر تبا ہے کہ الکافر اور تویدی دی دارن جی سورت فاتر دو اشتم سپارا اگے کے رہی دی دا شرک دے ان تدعوهم لا اسمو دعاکم ولو سمیو مستجابو لکم ویوم القیامت یکفرون بشرککم کہ تیرا مدد کے نیچے را مدد تیرے اپروز قیامت انکار بکئی ویوم القیامت یکفرون بشرککم پروز قیامت انکار بکئی استار شرک نہ نکان بندیان نو قرآن دا صفت دا خدای توب مینا مخلوق سر نشتے ٹک دے نیک بندہ خدمتوں کا چاپیوں کا او اگر مر دے زیارت کا لار شاہ سنت طریقہ دا اوال تک دعا ورتاو کا چھ خدا معافی ورتاو کی اور اگر دعا عبرت و اخلا خوب بلا طریقہ نیشتے چھ تو ورتاو آئے چھ مال شفاعتو کا سفارشو کا یو دا دعا و یو دا شفاعت دعا وی عجزائی تا اللہ تا اذا ما تبن آدم انقطع عملو چھ بنی آدم مر شد اگر عمل بند شد ختم شد بیانی چھ گویا عمل ایو دے شفاعت خلاصول شفاعت حق دے قیامت کے بقی انبیاء علیہ الصلات والسلام اولیاء کرام مجاہدین غازیان شفاعت بقی وہ قرآن داغے طریقے ذکر کری دی یو دا کہ حدیث کے راضی انا اول من یشفا زبر بے شفاعت چورو کون ما تبا اللہ اجازتو کی کہ چاہ شرک زرے کرے نتک شفاعت دے ما تا زاری و درخواست کے چی معاف کا نزے معاف کون حضرت وی ما تا با اللہ وی سور کسان چی تغوارے داغی نجات نزے قبلوم حضرت وی زبقے گی ڈکون دا سے دارنگی اولیاء کرام بکی انبیاء علیہ السلام بکی انا اول من اشفا زبرن بے شفاعت سو رکون یو سرے چی دا قبر تزی دیل پارا چی مال سالو کم صفاشو کا نو دعا خونی چی کہہ رہے اور شفاعت کو آرے نداغل پیغمبر نتامہ کی کر حضرت میں شفاعت قیمت کی کہ اتاد قبر ثابت کر سورت یونس کے دے مشرکینوں دا بیان کئی وَيَقُولُونَ هَا أُولَئِ شُفَعَاؤُنَا عِنْدَ اللَّهِ دے وہی دے من خلاص ہے مقرر دی دا اللہ نا قرآن رد کئی اَتُنَبِّئُونَ اللَّهَ بِمَا لَا عَلَمُ فِي السَّمَاوَاتِ وَلَا فِي الْأَرْضِ خدا تا آغا شیخ ہے چیز آگی وجود نیشتے اللہ خبروی پاغشی کیا غدا سر نشتے نا ما سوک مقرر کنی دی دا پارا ما دعا دا پارا مقرر کری دی او خلاصولو لمن دی مقرر کری دنیا کے دارگی قرآن دائی پا دائی رکھ کی نیو دا عبادت سانگا شاخ دادے چی سرے مینہ دا خدای توب اللہ سر ہو کی دویم یرا دو قسم دا یار د ظاہری اسباب نہ مار لڑم د توری ٹو پک دشمن نہ نو دا یار وای د اسباب نہ دا جائز د اسباب یو یار د خدای توب دا چې پستور ګنی نی او تو مال به نقصان راکی په ما به کټ وړی دې ته یار د خدای توب وای دا یار د مخلوق نه ده پکار لکه باز نه کو خر کوای چیر ما باندې به کټ وړی ما ته تکلیف راکی دا بغیر د الله نه بل څه شو کوله دویم غختل غختل دو قسم دی یو غختل دا ظاہری اسباب دی
سرے جن دے رہے اگتا ہوا ہے ماں سر تاون کا ماں لٹو پکڑا کا ماں سر کومکو کا ایو گفتل داغا چانا جی جاگا نیو نے تو آواز کے چرا کا دایو دفرائے حق لے نادرے والا دیتے ہوئے عبادت مینا یرا گفتل دخرائی تو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جار رسکال مکمہ زمہ کے دا الہ وضاحت کو آخر کو تہ داوے چہ دا کلمہ وائی قولو لا الہ الا اللہ تفلحو دا وائی چہ نشتے حاجت سرکول والا بیدار لانا مخلوقات تعاون کولی شی جی موجود بھی امداد کولی شی دے توائی ایمان دے ایمان نہ بعد جو سرے مز حج زکات رو جاؤ جہاد کئی نگا اللہ قبل او کچرے دائے عقیدہی نی او ذرا کی دائی جنب بلز حکم شتے کہ بغیر دا اسپاب انہا پا ماں کٹ رہی اب بغیر دا اسپاب انہا را مدد کی گئی دیتا وہی شرک ان اللہ لا یغفرو ان یشرک بی و یغفرو ما دون ذالک لمن یشاء اللہ چلے نبخی جاغو سر شرک اکڑیشی نو اللہ آگا نبخی دے دے کی دے نہ بعد جو سر عمل کئی اگے عمل تو عمل صالح ہوئی چڑمبے ادا کی دئی او عمل صالح رہے شرطو نے قرآن ذکر کری دی دا عمل صالح یو شرط دا دے ومن یعمل من الصالحات وهو مؤمن آسو کی عمل نیک کئی کچھ رکی ایمان وی دا شرط اول دیم دا عمل صالح شرطو نے دی الصالحة من الاعمال ما سوغها شرعا نیک عمل آ رہے کہ کم پیغمبر صلی اللہ علیہ وسلم کرے دا پیغمبر پہ طریقے کرے یو دائے کہ یو سرے وجنا نستا سزا پانسی دا تب قصاص کے گے سرے دے قتل کر نو تب پانسی کے گے با اور بل دائے کہ دے سرے قتل کر نو تو جنت تا دے ذکا قتل دو قسم دے یو قتل دے دا اللہ دے رضا دا پارا اد اخلاق دین خرور دا پارا اور دے توائی ضرورت و سنا میل جہاد نبی علیہ السلام نے تپوس کیوں کہ بہتر عمل و خیر منگتا نو حضرت وے لکسن کے غوئی کی کب برئی نو دار یہ پامال کی اچت عمل دخرائے پدین کی جہاد دے اب قرآن جہاد تقسیم کرے دے جار دس قسمہ یو جہاد دے نفس سر دے کہ نفس آرام واری یا خوشحالی واری اور نفس دا واری کہ مصیبتوں تا جنگ تا مزہ نو دارنگے یو جہاد بنفس رکھے دیم جہاد دا مور اپلار ادا مشران سرا کیا گئی تا دا جہاد نہ منی کئی دا حق نہ منی کئی نو قرآن وائی وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا کمور اپلار زور لگئی چہ زما تو حکم نہ فرمانی ہو کا شرک کا جہاد تمزا فلا تطعهما ذی بن منی درم جہاد دا ناکار مولیانو سرا کیا گئی تا تا غلط وسوسے پیش گئی غلط عقائد پیش گئی وقال الذین کفروا للذین آمنوا اتبعونا ولنحمل خطاياكم ہمیشہ کفار دا وسوسے چاہیے سڑیا پارام کے نا ما پس رازا او کازار گنائی بوجی نظما پسر دے داس جنگ لذے شر کے مر بشے بال بجو دے پاتی دا کافر دے او کتا تو گنا پما دے پتا نہ دے قرآن سورت آراف اتم سپارے کے ذکر کری دی کہ جہنم تو جکل ازر خل کرتا کم نو کم کسان تیاگا تابدار رضا سے ناکار ملیانو تیاگئی دنیا کے دا حق مقابلہ کوڑا جہاد نے خلق منے کو نو آگئی بہوئی اگر تابدار بہوئی للذین اتبعوا ربنا اولئے اضلونا فآتہم عذابا ضعفا من النار اللہ دے خلقوں من گمراہ کریو دائی من توے دا جہاد نلے دائی من توے وین جیسے تو اکرا دائی من توے دا تخریب دے دائی من تا کفر و شرکو فآتہم عذابا ضعفا من النار اللہ دے چند عذاب اللہ ورکے قرآن اس بیانی دا قالا لکل ضعفان اللہ بھائی دوار لم دو چند دے دے لو چند خود کرے چخ پرم ناس تو
دے دینی کار دے جہاد نہ انور من کول دو چند ذابر کون اور تاسلم دو چند کرے تاسل دو چند کرے کہ تاسل ناکار ملیاں ہو لے منل اور دین تاس زما کتاب لینا دوستو کالا لکھن دے فون اللہ بھائی دار لو چند دے سبا قیمت کے کہ سڑے دا بارہ پیش گئی کہ ماں تخل کو وہ سوسے چولے ماں تخل کو دا کار کو دا عبادت دو قسم دی یو مال لگول ایو بدن ورکول اللہ را اور قرآن دے بیان کرے ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ ما دا مومنان نو اغسطیو مال چی مال بلا گئے زمان پلاری کے و انفسهم ما دا دی نفسونا زان بکرے بے ان لهم الجنہ نو چی دا سو داو کی دا قیمت را کی نزو جنت خام خواستم بے ان لهم الجنہ دا پرکم دانا چی تمندائی چی روپیش میں رہے سر تعالی غوئے ندر کی تابع کرے قرآن دا دارو سر لازم کرے دے دا سکو کی نظب خام خا جنا تو پشر تدے چ ایمان پکی ہوئی پشر تدے چ پخرائے باور ہو یقین ہو اعتماد بھی دانوی علی خرائے چمل فتح کی نظب جنا تو رکھوں یو سڑے جہاد کے مل کے فتح کی یو سڑے جہاد کے کافر دلی کی دائنری علی دائنری کی جہادوں کا مال الگو بدن الگو نو جنت تما سا خشم اور جنت لائق سے دائنی چی فتح نصرت تو خدا لاس کے راہ اگا ایران اگا جرنیل چکل درے لگا فوج راوستے ہو اور جو مسلمانان یو لاکھ فوج مقابلہ کی الاڑو نو جرنیل دا کافر ہو مسلمانان جرنیل حضرت سعد رضی اللہ تعالیٰ نو تا پیغام راو لے گا چمس کے سرے راو لے گا حضرت اسو تا پوچھو نہ کون اگر حضرت مغیرہ ابن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ لے گا چلار دا فارس جرنیل دا سروس پینو نڈکو او قیمتی وصلہ اور سروہ او حضرت مغیرہ شریدل جامعے وی ایو معمولی تورہ لاس کے وا جرنیل ورطاو قتل ورطاوی تاسو عرب لوگ تندے اغسطی ہے او تاسو عجزان یہ سامان در سر نشتے مسافر یہی زما ملک تراغل یہی بزرگن مل چرتا عرب ہو چرتا فارس زما ملک تراغل یہی اگی تک یہی نزد آغوارم چی تاس باندے سے نام اکم دولت دل درکم او پا خیر خیرت واپس شی دا دیر ما تا بد لگی چی زما ملک در تاس قتلوم عدلو کی تندم رئی جرنیل چی کل اخفل تقریر ختم کر بخاری کے دا حدیث دے سرور دے راضی حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ ادھر ادھر مغیرہ اور تاوال پل حالت بے نہیں کننا فی جہدن و بلائن منگ نہایت تکلیف و مصیبت کی یقیناً او منگ نہایت ہو گیو نمس الجلد و النوا منگ سرمن سٹلے وقت ملا نشورا کولے نو سرمن با منگا سٹلا او کجور نوے نمنگ بنا گئے اڈو کی سٹل ونل بسر شاعر والا بار ازم کا گستان ویختو کپڑے من کرنے او اللہ منگ نہ رخشو ونا بد الحجر و شجر منگ کارو گڈو تھا وہ نہ تپسی جب رہ اللہ پہ منگ احسان ہو کر منگتے پیغمبر راو لے گا آگے پیغمبر منگتا ہوئے کہ آج ساتھ آئی لا الہ الا اللہ آئی اتور اللہ اس کی نہیں سہی اور اللہ دین کیوں جنگے گئی کہ چلے جوندی پاتے شوئی نو دمل بادشاہان بشئی اور کمرے شوئی نو نیک جنت تب گئی من تاغدہ دو خبری کری کہ دا اللہ پا دین کی تورا واخ لئی نو کہ چلے مرے شوئی جنت تب گئی اور کہ جوندی شوئی نو خیال دنیا دل بہتر کئی نو زمان بس دارا یو خبر دا یا اسلام راڑا یا دے تور تیار شا دا نے کہ منگا واقعی مسافر یو حالانکہ اگر بزرگوں نے ملو راغلی اور راغلی پیادو کورے نو خیمہ نو او کجوری ورسارے دا خوراک
جرنیل دو کافر چی خبر آور دن مروب شو جنگ شروع شو ادی جنگ پہ اختتام غزے لگا فوج شکست خور دارنگی دو موسیٰ بن نصیر اگا غلام طارق چی کلا جزائر تورا سیدن الجزائر تا او اگا جرنیلو پردی ملک تلالو او اگا ملک جزیرہو باغ جزیرے کی جب کشتو پوری شو اور جہاز لا خپل مالک موسیٰ بن نصیر دا اندلس نے لی گلیو کہ کل آگئی پوری شو دا جماعت دا مہاجرینو پردے ملک دے سامان دا خوراک و سر نشتے اور ملک طول ڈک تو کفار دے دشمن ڈیر دے نو تارک کو لگے دا نو آگئی کشتے جدے پی پوری شو اغیر آگونڈے کرے ہو رہے ورتا ورتا کھا مرگور چې تپوس کې چې داسې چلو کو دا مې دې نه وکړ چې دا مل زمونږ دی که ژوندي نو په دې ملک به یو ګنې مړو به په دې ملک چې ستاسو تمه کتی شي چې بیا د تلو سامان نشته دی دا مې دې لو سزور ما دا ځکه سزور چې دا ملک زمونږ دی دا ملک به مونږ ګټو یا بدل تمرو آیا پر ملک میں سلطنت کیوں تاریخ چبر کنارے دریا سفینہ سو تاریخ کی کلا کشتے رسولے خلق و چپوز کو چل گو خندید دست بر سر شمشیر برد و گفت وی خندل اتوری بان اللہ سراخ کر ہر ملک ملک ماس کے ملک خدا ماس ہر ملک زمان ملک دے زمان دا اللہ ملک دے دا کی دیشی جزرہ ملک دے دم خندید دست بر سر شمشیر برد و گفت ہر ملک ملک ماس کے ملک خدا ماس حملہ ہوگا جزیرہ فتح کرا الجزائر مسلمان اسم دنیا کی مشہور دیں داد صحابہ و کارو نبی علیہ السلام اغیتا دا تعلیم ور کرو چہ دا دنیا لگی رضی دا ستن کلو کل منایا عن دیارک مرگ لازی ہو تا رفل بنگلی نبوزی و یبدل القرر دا دارن بدارک او مرگ لازی طالب بلکور بدر کئی فدود القبر فی اینے کا ترعی دا قبر چنجی و سباس تا سرگو کی گردی و ترعی غین این و غیر کا فی دیارے او ستا پر بنگلہ کی بسبا دا بلچا سرگی چھوڑ دی دا پنا دے دا بقان دے دا دے دولت دا دے مکان دا دے خدا دا دے عیش و عشرت چند روزہ دی اگر روڑے خوڑا نوڑے پر تکڑے وا اچھا گا شوا چی جیاد دے نوڑے پر خدا چاہر تے روڑے خوخ رکھنا ازم جنت کی بکرم اگر صحابی جوادے کرو اناوی راوستے وڑن بیش پاوا اچھا گا جیاد شورو شوا روان سے تورے واغستا چاہر تے چر تا تا خودن وعدہ کرے ازم جنت تا زم خور سر وعدہ کو اگر صحابی چر کافر ہو حملہ کرے اور ناستو اور پریزاو لگے وفستو رب الکعبہ چر کل نزد پورا شوا نچگا اکرا فستو رب الکعبہ کامیار سم زمار قسم دے بیت اللہ پا مالک فی اصائی ورکو دا آغا خلقو چر پنزوش پیتر کالے کفر کی تیر کریو لیکن دی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تعلیماتو پہ اثر کرے ہو اور دے تعلیماتو دے حد تا رسولو چی دا غیب پا خدا اعتمادو دائی نوی چی منگ مسافر یو دائی نوی چی منگ مہاجر یو دائی نوی چی منگ ناچار یو کافر با وسوسے چھوڑے لیکن اس بعد کافر وسوسے چاہی دا جیاد نرے چی کافر دے حد تا رسید لی چی آگا دا خدا دا وجود نمن کری آگا دا انسان حقون تباہ کری وہ دنیا کی بدترین کافر ادا سے ڈمبے نہ دے دے عیسیٰ علیہ السلام نہ بعد تقریباً اتش نکال پس یو سرے پہ راشے ہو مزدک ادان کے سلو سو کال بعد دے عیسیٰ علیہ السلام نے سرے پہ راشے ہو مانی دادوار دا فارس مشران دا مزدک فلسفہ داوا
چی جنگ پا دنیا کے دو سیزنو راجی یو دا مالنا و بل دا خزنا نمونگ لپکار داری چی دا مشترک کو خزا با دا چانی مال با دا چانی دا با مشترک شی نو زمونگ ترمین دا جنگ با ختم شی چنانچہ دا فلسفہ دی ایران یا زجر جاری کرا دا خدای نے انکار او خزا دا چانی دا چاچے پلاس واچو دا غدا او دارنگی مال دا چانی دے کل کے پدے فلسفے دیش کال پورشو نو دا انسان انسانیت ختم شو یو سوے بمڑے دو لاتے پیٹا کولے چا بھائی تپوس نکو چکا پلارے نو رو رے نو ماما نو ترے نو چانا پیدا رہے زمیندار زمینداری پہ خدا امل شار شا زکا چا ریش راشد جمع کم غلط گٹم نوئی داستان رہا آرے اور آج یہ پنٹ چوڑی سے سل غلط گٹم نتیجہ دا فارس کے نہایت قحط شروع شو اور انسانیت ختم شو دروسم دغه فلسفہ دا تو تاریخ نہیں درستے کہ دا فلسفہ نا کامیاب شوی دا اور دنیا تباہ کری دا حتیٰ کی چی بادشاہ لگے امزدکے اخفل قتل کر چی تاک امین تباہ کن روزم فلسفہ دا غدا یو سو تنا مشران دی داغی سلطنت تی نور دغوان غنی روان دی ملکیت نیشتے داغی نباد مانی فلسفہ شروع کرا چی دا دو سیزون دا فساد دی نمونگ لپا کار داری چی من خودی نکو خود تنین زیکی گو آدمال نما خوارم دیش کالا چی تیرے دو نو نسل من قطع شو دیران آبادی پنی مو لگی را او آمدن ختم شو بادشاہ مانی قتل کو دا دوارا فلسفه تباشوی دی فلسفه محمدی پو دنیا کی کامیابا شوی را چی ملکیت تار چاشتے چی آغای مالک شی اوی گٹی او دا آغای حد شتے تبیت المال او ازادی را او آغا خودی چی آغای حقون ختم شو جوندائی با پگور که خخول شد مار نو میراث کے حسنوا اللہ کتاب اور صورت نساء اور پاغے کے معاشرہ اصلاح ذکر کرا اور قرآن پتو اسے تقسیم کر یو حصہ کے اد دو حصو مطلب داؤ کہ انسان کامل انسان اگر دی اور انسان بہتر دا مخلوقات لکسن کہ اللہ پیدا کرے بہتر دا مخلوقات سے انسان دا تکمیل دو حصے قرآن کا یو حصہ چاہے کہ اصلاح دا عقیدے ادا اللہ تعلق ذکر دے کیا عقیدہ بر سنگ درستی گی اور اللہ سر بد سنگ تعلق قائمی گی چستا پر نظر پشان دو بڑبڑکے مخلوقات راشی کہ پرواز ہی نہیں پیچا بید اللہ نہ چاہے اللہ سر تعلق قائم شی اوستار جڑا فریاد ضائع یو اللہ شی ضائع میں تیز جڑا فریاد تا سر فریاد لاڑ شمز چالا کہ انسان پاکیدہ کے دا اللہ قدر عظمت اگر دی اور تعلق کے دا اللہ سر اگر دی کپا سارا پروتے کپا تر کے پروتے کپا جنگ کی اولار دے نو دا اللہ پا کتاب عقیدہ دا وما کارا لفسن نید لائق اسرف را انتموتا اللہ بیدن اللہ کتابا موجلا چی مرشی بغیر دا نیٹے نا ما والا نیٹا مقرر کر دا اگا نیٹا کد میدان دا جہاد کے دا نو آغا نشق لاسے دے آغا نیٹا کد تھوڑی لان دے نشق لاسے دے قرآن دا کی دور تا مضبوط ہو خیلا جہاد ساتا تا تے مصیبت نشی رہت لے کہ اللہ نہیں مقرر کرے وما صاحب مصیبت اللہ بن اللہ نو قرآن یہ ایسا پدے ذکر کرے دا جہاں انسان عقیدہ بسنگ لکھے گی اور دخواہ سر بے تعلق سنگ قائمی گی دے میں حصہ تقریباً پائے کہ وہی صورتوں نے دی اپ آگے کہ دے انسان دا معاشرے دا جن تیرول و اصلاح چتر بسنگ اصلاح کے امیر بستا سنگئی ارکان بے سنگئی معاشرہ بسنگئی نو دے وہی صورتوں نے کہ دے انسان دا جن تیرول و طریقہ ذکر کرے دا کہ امن بسنگ راضی صورت بقرہ کے سلور قاعدے ذکر کی دی ظالم نہ بدلا واخلی دے مال دا اللہ پا قانون ہوئی شئی درم زان کلک کئی لوگی تن دیتا اور سلورم رشوت ماخلی دارنگ دا کور اصلاح اگا اتل اس مسائل ذکر کری دی دارنگ دا جماعت تنظیم صورت آل عمران کے بیا حقوق دا مخلوقات
اطلس حقوق پارس حقوق کی ذکر کری دے مخلوقات پمینس پر کے دا یتیم بسا کی دا قدر بسا کی مال بسنگ ویشے دا مجرم بس حالت ہوئی مرگر کیا کہ سنگ بکے تجارت بسنگ کے یو بل سر بلوس کول سنگ کے عقیدہ بسنگ ساتے ابیا تا احکام ذکر کری دی باستاس و امیر بسو کی ادا امیر سے شرائط کی اور کیا امیر مقرر کا نستا بسفر دی تب آگا دا حکم نہ گردن نہ رہے تب آ ڈل نہ جوڑے تب آ خلاف دا امیر نہ کہے اور تب جنگ دا اللہ دا رضا دا پا رکھے دا ٹول معاشرتی صورت میں دی عربی کی سین واو سین سوس سوس وائی نگاہبان تا حفاظت تا یو حدیث کرا دی کہ بنی اسرائیل یسوس ہم الانبیاء بنی اسرائیل نگاہبانی بکولا ادا گئی اسلام کو انبیاء علیہ السلام اور دے تو سیاست شرعی سیاست شرعی سمر دا مخلوق خیر لٹول او مخلوق خدای تراخ کل او دا اللہ دا دین دا پارمان او سر قرمانول او دا مخلوق تنظیم کول چرا غی ترمین دا خلاف نی یو سیاست زمون دا پاکستان ندی ملکو نلے دا خو ات تخریب والبغاوت تے لحصول القیادت تے دا او تخریب کئی بغاوت کئی چیزا کورسائی واخلم دا سیاست دنیاوی دے ات تخریب والبغاوت لحصول القیادت ایود سیاست شرعی چاہے کہ تعلق ایمان دے نمنگ خدائے کتاب بہتر رہا کرے دے امنگ تخرائے دی کتاب کے اللہ کل صفات کھیلی دی مصیبت تو پختنو دارے خدا دا پخانو کو منم داؤ کہ کل یو سرے راغل رے دے تو خبر دا فائدے کئی نہ مخالفین اگر غلط رنگ کی پیش کی حضرت موسیٰ علیہ السلام تقریر کو چکر موسیٰ علیہ السلام دعوت دا خدای تا پیش که الاللہ نو فرعون دا خلق و دا نفرت تا پارا پا غیر رسول زاماتو لگول اگر زامات قرآن ذکر کئی یا دا زام کی موسیٰ دا لدین روانی دویم دا